ام و به هفرال پیشنگاه مال و ویلانه گاو مرود بجه مال و ویلا یعنی مرود بری خاناده کمپانیای مزن یان جی تشتن گلک چوب ده هندر مال دا یان ده هندر ویلا دا همو پیدوین هندر جعرده دا حتانی جور ماله چه دواره انرژی دا چه دواره جیانا روزانه دا که ام بنرن ده پیشنگاه مال و ویلا دا چه تشتن رو پیشکش دبن راست مرونه کاری انسان وقت هفله همو دنیای پیدا بکه هر انسان کی تایبەتمەندی ویه والگور ویجی تایبەتمەندی مران دبیرو بوچونان لنیرینه لذوق و رنگان ده اگر تدخوازی هندر مالت تایبەت به نه وقت هر کسی به لمپه هندر مالت تایبەت بن نه اوی کل دکانش بو هر کسی تین فروتن اف کمپانیا هان تایبەت بو به مسئله ت مونسترین وان نقشن کوان آماده کرنه لسر نته هنه د پنج فورماندا یان لسر پلاستیک یان جی لسر قماش یان جی جو تدکانی هل بجری و اونا لگور زوقه تشتري تشيكن یان جی اگر تبخازی رسم زاروک بخوا یان رسم تشتگیدن دریان ته رجوان ربشینی اونا لگور زوقه و لگور مونستر و داخازی تشتري آماده کردن شكل في وقت تلفزيون أنا وشكل فيجي وقت كنترول تلفزيون أنا نأفتني تلفزيون ونجي أفتني كنترول تلفزيون أبا سيستمك متكاملة سيستمك كومبليتة دربارة أسايشة مالي روناهيا هندر مالي دنگ ورنگ هندر مالي وصورتان چاوا دريا في كنترول وفي تلفزيون أو سيستما بكاميران بهفدرا جريداي تذكاري تماشاكي دور وبر مالته تشي دبي تذكاري درجه مالي اويكو جريداي في سيستما جميفانا رافكي يان بجري تذكاري سيستما كديني كنت تشاوا لفيلمان لقنال جور بجور يانجي لفيديو كي البرنامج كي تماشا بكي تذكاري بدقماكي روناهيا هندر مالي تفدا كيم وزياده بكي يانجي اوداك تايبات يانجي مطبخي جي جدن فمريني يان بيخي تذكاري ده هندر في سيستما دا قال لك تشتدن بكي یک جوان تشتانه اوه اگر تدرکوی دروی ماله به یک دگمه تکانی همو روناهی هندر ماله و مرینی یان جی پیخی تشتکی دین جیه دریا وی جهاز بچوک را جهاز وکبی بچوک لودانگیش هنه تدکاری دان استاندنه بکسین دوا اوداین دن را بکی یان مثلا اگر خارن حاضر بیت کانی جوان دن را بیجی کرم کن ورنه مطبخه خارن حاضره اگر تل درفای مالی بی دریا تلفون آخه و دریا اینترنت را
اگر تجبیر کرده پلیتا غازه و مرینی یان سلاجه نهات بگرتن یان عیبه کردن هندر ماله ده هبه کت چه قاسل کیجان عالی دنیای بیجی تدکانی ده ریا تلفونی رام تحکم به هندر ماله خواه و به همو هوربینین هندر ماله بکی. اف برکا دست مدا جرد ویژن برکا یابانی. اوهان مرد کنه بپیچه و تی خبری کافه اوهان جی آنورماله. تایبەتمەندیە vê birekê ew e gavek mirovê darekî bibire li çûneyê gelekî jê nabire lê li vegerê baştir dibire. Ji ber ku wan bi şêweyekî fîzîkî hesab kiriye ku li çûneyê mirov giraniya laşê xwe nade ser lê li vegerê mirov kare baştir kaşke û jineke Swêdî niha li vir rastiya bû digot ev ya baştirîn bireke di dinyayê da wê bixwe jî bi kar anîye wekû jin belkî taqeta wê gelekî tune ji bo birînê lê ev ya gelekî ji bo wê guncav bû. A di divê ev bireka anê taybetmendiya wê ew e pêwîst nake mirov carekê de heya da wî bibire. Eger taqeta me re kêm bê mirov piçkîk jê bibire û dîsa vegerê ew beşê birînê han li cî xwe dimîne. Mirov dikane berdewam bike li ser sê, çar, pênc yan jî çend merhelan. Eger taqeta me re jî hê kêmtir bê hesabê wê jî kirine ev destikê han tê rakşandin. Paş ve çê û hûn zanin jî ku çi qasa destik dirêj bê mirov kane rihettir tiştan bibire. Tiştê sisiyê min dixwast ez pêşan bidim ew e ev ji bo frîz ji bo gîhayê nav malê mirov dikare bikar bîne lê li Kurdistanê mirov dikane pê berx û miyan jî bigire. û ev serkê wê jî di zîvirê mirov dikane li gor xwe guncav bike. Herkes me dizane gava ku li rûyê erdê dinya sar û sermaye binê erdê germ e. Ji ber wê yekê jî ava bîran û binê çiyan germ e. Her wiha havînan rûyê erdê gelekî germ e û ava binê erdê jî gelekî sar e. İnsanan fayda ji vê teknîkê diye diriya boriyan ra borîne dişîne binê erdê de ji bo ku ava borî ra herê germayî jêr wîne û ji bo xanî bîne jor. Diriya dînamoyekê ra diriya pompekê ra gelekî enerjiyeke kêm pê diçe û gelekî sûdmend e. Hem ji bo peydakirina germaya hindir malê hem jî avê germ dike ji bo serşiştinê ji bo karê rojane. Ev teknîka han jê re dibên teknîka germaya çiyan. Gelekî erzan dikeve û ji paşa rojê re ji bo jîngehê gelekî baş e. Ev teknîka germaya çiyan niha mirov dikane diriya programeke biçûk ra girê dê telefona xwe tu hindir mal de rûniştî diriya telefonê ra tu dikarî wê germayê kêm û zêde bikî. Teknîka wergirtina enerjiyê ji rûyê ne tiştekî gelekî nû ye. Lê tiştek ku ev şirketa han ev kompanya han pêşkêş dike dibêjin gelekî nû ye niha li Danmark bela bî li Swêd jî hîn nîne dest pêkirine ku di bazara Swêdê de jî bela kirin. Ev teknîka han evên rûyê mirov li ser xanî datîne enerjiya xwe ji rûyê werdigire ew enerjiya tê dikeve vê sandiqa han û derbasî
شبکه گلمپری آجبو ولد به تشتی هانه که برهم دینید مال خدا گل لکیش پیوستی تا بلندتره اف جامعه هان دبیجید ناوینا 8 تا 10,000 کیلووات ساله مروکانه جیور گره جبر ویجی او که کهربا هانه کت جروی وردگری دفروشی دولته و بشه هان اشتر لازم تجید کری یعنی گاوا کو اف سیستم هان مالت ده هبه ده هم کهربا خویا ماله و گرمای خویا ماله پی پیداد کی و هم جی ایزده دفروشی شرکت مزن این کهربه گاوا بحث مال و ویلاد به مرود بجه که قیبر خوددنا کسین دولمنتنه لهنده خلق لور هبو و هنده بر همین جور لور هبون که جه هر کسی دوی پیشنگاهی ده هبو تشتی هری گرینگ بیا من او بو که تکنیکا پاکرنا هوای هندر ماله تکنیکا پارستنا گرمای هندر ماله و سرمایه هندر ماله و انرژی بگلمپری هر وها چارسرین تکنولوژیا بلند یا کمپلیت افتشتین هری گرینگ بون دوی پیشنگاهان ده